مرمي في حمال وانت بتجي الصلاصل صفاري عقبال سامز وزايا الصلاصل صفاري عقبال سامز وزايا سرورو سرورو سرورو. Avec l'enregistrement de son dernier disque, Lounès Matoub savait qu'il prenait des risques. La prison ou la mort, peut-être les deux, confiait-il récemment à ses proches. Le jour de la fête de l'indépendance en Algérie, il avait choisi de présenter son nouveau disque. Parce que ce jour-là, l'Algérie s'est donné un autre rendez-vous, la généralisation de l'arabisation décidée par le pouvoir. Lounès Matoub l'a dénoncé dans une chanson. En Algérie, alors que l'arabisation entre dans les faits, l'un des moyens de lutter pour la liberté d'expression reste là-bas la chanson. Le chanteur, Lounès Matoub, vient de le payer de sa vie. Moins de 2 semaines après son assassinat, sa dernière cassette est sortie aujourd'hui. Le dernier disque de Lounès Matoub, tout le monde l'attendait. À peine est-il sorti que déjà, il est devenu difficile à trouver. Cet album-là, vous verrez tous les gens qui viennent aujourd'hui, qui montent ou même qui montent à Paris ou en Algérie, ils l'achèteront spécialement rien que pour continuer encore la lutte et pour dire on est toujours là et on soutiendra même ces éléments. Lounès, de son vivant, d'ailleurs, on peut dire que c'est son dernier testament, c'est son dernier album. Cet enregistrement, Lounès Matoub l'avait décidé très vite. En un mois, il avait tout conçu, tout écrit, comme s'il y avait urgence à s'exprimer. J'ai l'impression que c'était un gamin qui préparait une mauvaise farce. Voilà. Parce que moi je comprends pas le kabyle, hein, bien sûr. Et j'ai l'impression qu'il était cet état d'esprit. Tu vas voir, on va en parler de ce que je suis en train de faire. Il s'était bien gardé de nous dévoiler l'ensemble du contenu de ce disque.
يتجدد يسياد ماجدي ونيدي ظلمني سنكت وشاد يمشون نسينا يفضل يتجدد يسياد الجزائر تكمل صدوم في مطورة تنايكار السوسي ربا الشي والمدي سنيدوار عطلت يجبولي سكراتي فرسن عطلت يجبولي سكراتي فرسن سقورو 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 C'est dans ce café de Ménilmontant, parmi ses amis, qu'il a écrit la plupart de ses chansons. Celle qui marque les esprits, c'est la reprise de l'hymne algérien. Il en a modifié les paroles. Et ultime provocation, sa dernière chanson est une adaptation subversive de l'hymne national algérien. هم عطوه بالنظام قال لهم ملكي مكة اش دار يا جماعة؟ النشيد الوطني الجزائري حكم اللحن ديعو ودار عليه غناية. هاجوا عم بالك وش 1.5 مليون شهيد وسب الثورة الجزائرية وشب أرواح الجزائر والدم وقطعها في الجورنال وسب الثورة وسب الشهداء وسب التاريخ الجزائري. هاو دليل باللي عب فرنسا هذا النشيد اللي ماتوا عليه الناس. يا ناس أنا المهم صافي ديزاني كنت نقول ربي سبحانه وكون إن شاء الله يا ربي تعطيني الفرصة نحكي لهذا الشعب ونقول لهم شكون كان معطوب. والله غير نحكي يا ربي. وعندها سنوات كنت داير حصة الله أعلم يا ربي يهدينا يا اسمها كلمة حق وجاتني الفرصة وحبيت نحكي للشعب الجزائري وعلاه معطوب الوناس غنى هذيك تاع قسما. عمركم ما حكيتوا على معطوب الوناس؟ نعم معطوب الوناس اللي قتلوه جامي جبتوا عليه لا في عيد الفنان لا في عيد الاستقلال لا في عيد الشباب لا ريان جامي تجبدوا عليه. وعلاه مشو جزائري ما عندوش شعبية ما عندوش ناس يسمعوه ما هدرش كلمة حق كما قاعدين تهدروا فيها انتم. وعلاه جامي حكيتوا على معطوب الوناس؟ صح معطوب الوناس للأسف يا أخي كان الناس يقولوا راهو سب النشيد الوطني وهما مش هم فاهمين وش دار. النشيد الوطني
كان يعبر على مشاعر الشعب في مرحلة معينة، مرحلة الاستعمار. فمفدي زكريا كتب دي بارول يتناسبوا مع الوقت هذاك. نفس الشيء داروا مع طوب الوناس في مرحلة وين كانت انقسامات وإرهاب ومشاكل. مع طوب الوناس استعمل نفس اللحن ده يعبر عن مشاعر الشعب. يعني مبدئيا النشيد الوطني وهو يعبر عن مشاعر الشعب باللحن الفلاني. ما ماتش باسكو هك ولا هك، مات خاطر قال كلمة حق. المهم درس كبير من عند الأستاذ معطوب الوناس. دونك تحية كبيرة ليه، وقولوا لهم باللي راهو ما ماتش، راهو في قلوب الناس حي، وكلامه ما كان يسب لا إسلام، ما كان يسب لا الجزائر. إلا صلصة مسنودم يغنى يجونجا شكل سدي نتصعرف دموت نتزاير، شكل سدي نتصعرف دموت نتزاير. وكلامه ما كان يسب لا إسلام، ما كان يسب لا الجزائر. ميرسي ليكي، بارك الله فيكم. جوست ان ميساج بركة باش تحطوه، قول لهم تطلعوا للسماء وتهودوا. امبوسيبل تبنيو لالجيري بلا هاد لي دو درابو.